سلام سلام كبرات الأحوات كمي وعلكم كمي كأنيكم سلام كتكونوا تسفى قبر ريح داقا خمس ريق وزر لكم بزح العالم تحتني بالله تكندي مغنياتات كمتي عبرستي زراعكمو interest rate ويك أولد سناي مغرات صابع داقا انتهي سلواك قبروا له يخل زبل زينا وحبريتاي كهلونا سلازيه قعد حل مساكم نابلكم نوح زي قاطع فيكم الله مسلني لو مجن حنت خاطين أقدستي زخنا معالتات نايز عمت راجي كنا ناي عمتات نخونا جمالتي سلازي ويلكم قعد حل مساكم نابلكم ميسي ويلكم لايت كلكم ويلكم it's been long time وحقكم إلياس مرهاوي 0.5 كوريزو مالو ويلكم ميسي كلهم قاعد احنا مساكم نابلكم شير قبل لهم في جروب زلنا مو تخيلنا بزنا انترست ريت كوريس زلو اوف كورس يرون 25 كم سقور زقاريني يالنا ناي مقراص رايزي كنا غنا بعدا انتريني كمان بس لعن تحتن كبلو صنيحو تكلم مهنياتات ستيل تي chairman ويكا حلافي ناي فدرال ريزيرف ويكا ناي امريكا ماكلاي بانك زلو ستيل سبصابي محلالي في زلو كيودأتي نعان تودأ كويلي كمان أبي لزاني حمبر كم سري وزلهم ستيل يزارب زلو نعداقها صلواك قبرو اللي تودي إلا مالتا يكونن سلازيه ويلكم كلكم أهوات أبقى لهم كا لايك لكم تأتيكم أكازي يخون نتجانل رايت يا سلازي انتاي مدبي حيزلكم متيزلو حجي نعداقه ناي ستوك ماركت ناي كريبتو ناي جزاوتي ناي فاينانس ناي مكينا نقولو سلواز قبرلو أزيو أقد السبسابي مالتي كساب زموزقن كلته حبريتا اللواني تحدى حدش تمرتي زي جمهورو حجي سلازلو من البات كتمهارو مسدلي كم ستريون لهم حدش تمرتي بزعبا ناي ستوك ماركت بزعبا كريبتو كارنسي بزعبا ريل استيت ثلاثة سبات كوينا نمهرو تمرتي أب سلسة إذا تكورة كساب زحدش عمد زغي تمرتي سلازلو من أعتمع برا زلهم عبارات لهم من عقم زملكات هيكونن حد استلم بزحة سلازلهم من البات كتمهارو مسدلي أبتناي كومنت سيكشن قد فلوك ميز مدى مسودانا كونتاكت كتقوبرني تخوليهم قبل عليو أقدس قوني حبريتها انتهي زلنا أهوات كم ساوكم يدحن يا مقدم سلكم أبز تريو صار لكم أب تيك توك صباح مدب كلون أي تيك توك مالتي ناي مشت يزخون زل دارك 5 جزء قدام ناي مدب ناي ريل استيت ناي جزاوتي حفشاوي أب تليجرام جروب زلكم كوهابوكمي بليز أب تيك توك زلكم جن ناتنا channel إذا فيدل فاينانس تبل تريو أنت لكم لعلي 19 followers زلوا فولو نقبرو ما قطعم كوين فولو نقبرو مزقبانا نقولهم بحافظ شاق موحد جلوا فيك زخون أكاونت له أبز تريوات عليكم دات فيدل فاينانس بل نتبلو بقول متحدي تريخمو I think بزحات followers هم زلوا بليز سكام كي قولهم تتنقعون هاتي تراجي كون ولا ثامي العقباء كمان تما هسالي على بزح أكاونت خوصو خوديم كم سريو زلهم كالا أبزي كوتش فيدل فاينانس بلالو أبزي كالا كوتش فيدل فاينانس بلالو إذا كله فيكي إحنا كنا نسوساين خلينا سلازي بليز تتنقعوا بزخون تليفون زهابوكم دي بزخون مخنياتات كونتاكت زقبوركم كيت تعالوا نخلي أحواتكم كيفكم شروالو رايت سو انتهي قاتي مزلومي أب عداقة هم بلس مالتي أب ناي عداقة أب انتهي بعد تويتر زحف لكم زنبوركو أبزي فدرال ريزيرف كاتس كي انترست ريت باي 25 بيزيس بوينتس بزلو بزيرو نتبع 25% انترست ريت كم زقورتو تبقى محلالي فمنيرم نسو تراجي كونا قد أبزي مصو زلو عمت نايزات زلنا مالت نكتش 25 كساب كلتا جزيه انترست ريت قولصو مخانم جم هيبهم طلع لها سلسلة يكون على مالتي تثبيت إنه برجن كنت أنا تبع 25 يورو كنت أنا 5 بالله إذا خان عداقة قرب أو نتاوي وجن كري أو فتينو مالتي سو أبز سي إم بي سي أنت خير السريح متعلقون ده فدرال ريزيرف ده فد مالتي تما كلا بانك نبلو نكوارتر بوينتس ويكا 0.25 انترست ريت كات كم زقورتو بحجة كلته جزية قرصو تثبيت كم زقبر لهم ويكا ناتهم expectation كم زخونه سبساب لهم محالفهم ولو مالت إزي كندي حزبي زكاتاتلو أقداس زقونه كم سريع مباتين كم يتشعجم يتسان شوعات نشع فلو قبلو صنحواتي كنكاتاتلو صنحنا عفاش شاوغن بزح يزولون مبالي ليه أقاد أمو خوي نجن إنترست ريس لستقولته كل جزء عداقة لحلي غيد مالت أكون أوف كورس من نسينا سنفينا نابو حفش شاوغن ناي قدنا يكون سما يسك عداقة كم زي أغادي نهار ريس صنحنا بزح من قصاتات فريحو صنيح مهناتو أبزي سبساب ترايز يكون زمركوس انتاي كوي نيتي إنترست ريس قرصلو انتاي سلازوخون يوم سلسة جزء إنترست ريس قرصلو إيتي كان دي قدس مالتي نابل نتعبنا يكتشف كلتن زخافة ماركت كراش أقاتيم زي ملكت زي بستري زي تريوان تعلقهم سعادة يكون زحاد حبري
زي زبزلو ناي ريسيشن ويكا ناي ايكونومي ويكا قطبة نحن تهاجر نازح تلخم زخيت زمل كتير بتعم حماق إن ستوك ماركت نكريبتو نريل ستيت نجزاوتي حسب كله مالتي بخلا زرارة ስለዚ 2008 ነርካ ክራሽ ኣጋጢሞ ዝነበረ ኣብዚ ናይ ኮሮና ቫይረስ ዝክርወቶ ነይርኩም ኦፍ ኮርስ ብዙሓት ተዋፈርት ነይርኩም ኣብ ትሽዕ ግዜ ሕጂ ካዚ ኢንተረስት ሬት ይቆርፁ ኣለዉ ንመጀመርያ ግዜ ሕጂ ኣብዚ ሃይ ምስ ከደ ኢንተረስት ሬት ቆሪፆም ሪሴሽን ኣብኡ ኮይኑ ሕጂ እንታይ ንምባል ሰለስተ ወርሒ 6 ወርሒ ፀኒሑ ኸማ ሪሴሽን ከጋጥም ዝኽእል ዘለዎ ተኽእሎታት ልዑል ይኸውን እዚ ግን ኩሉ ግዜ ኣብቲ ዳታ ዝወሃበና ፀብፃብ ሓበሬታታት ብመርኣይካ ኩሉ ግዜ ውሳነታት ክትወስን ትኽእል ማለት እዩ ስለዚ እዚ ኢንተረስት ሬት ቁረፅ ትፅቢት ተገይሩሉ እኳ እንተቆነ ትፅቢት ጌርናሉ እንተነበርና ከም ትሪእዎ ዘለኹም እቲ ቦንድ ይልድ ዝበሃል ብሓፈሻ እቲ ኢንተረስት ሬት ከጉድሎን ዘይከጉድሎን ዝህበና ምልክታት እንተሪኢኹሞ ንላዕሊ ወሲኹ ዘሎ ክጎድል ዝግብኦ ንላዕሊ ስለምንታይ እንተልኩም 0.25 ቤዚስ ፖይንትስ ኦልሬዲ ኤክስፔክቴሽን ወይ ከዓ ትፅቢት ዕዳጋ ገይሩሉ ፀኒሑ ማለት እዩ ስለዚ እቲ ትፅቢት ገይርዎ ዝፀንሐ ኦልሬዲ ማርኬት ሕጂ ስለስተ ቆረፀ 25 ቤዚስ ላዕሊ ከይዲ ዝብል ግምታት እንተነይርኩም ኣይጋጥምን ትማሊ ኣብ ዙም ዛብነት ምትኩ ኦፍ ኮርስ ሓበሬታታት መሓላልፈልኩም ብሓፈሻ ግን ማስከሙ ከም ዘጋጥም ሩድኡ ነይሩ 100 ከም ዝቁረፅ ተፈሊጡ ስለዝነበረ 0.50 ክቆርፁ ክእሉ ዶ ወይ ከዓ እቲ ቸርማን ዝኾነ ፓውል ዝረኣናዮ ማለት እዩ እንታይ ክብል ይኽእል ዝብል እቲ ቀንዲ ኣገዳሲ ዝነበረ ማለት እዩ ስለዚ ኣብ ዕዳጋ ብዙሕ ፅልዋ ክገብሩሉ ይካኣለን ኢቭን ዶላር እንተሪኢኹም ከማን ትማሊ ጎዲሉ ዝነበረ ሕጂ ግን ዳርጋ ናብ 69 ገፁ ናብ 97 ገፁ ክኸይድ ንሪኢ ኣለና ትማሊ ግን ኦፍ ኮርስ ንእሽተይ ካብኡ ዝተሓተ ወሪዱ ነይሩ 96.5 በፂሑ ነይሩ ማለት እዩ እንታይ ንምባል ኢለ እቲ ኢንተረስት ሬት ምቁራፅ የስ ተቆሪፁ ኣሎ ግን ትፅቢት ተገይሩሉ ነይሩ እዩ ኢቭን 50 ቤዚስ ፖይንትስ ወይ ከዓ 0.5% ክቁረፅ ተኽእሎታት ነይርዎ እዩ ወይ ከዓ ትፅቢታት ነይርዎ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ሓፈሻዊ 0.25 በቲ ዝበለና ናይ እቲ ሲኢኦ እቲ ዝበሃል እዚ ናይ ሓላፊ ዝነበረ ቸርማን ዝሃበና ሓበሬታ እንተሪኢኹሞ ከዓ እዚ ነይሩ እቲ ፀብፃብ ኩሉ ግዜ ኣብ ዓመት 8 ግዜ ኣለዋ ብፍላይ ዚን 4 ግዜ ሰማሪ ኦፍ ኢኮኖሚክ ፕሮጀክሽን ዝብል ፀብፃብ ይወሃበና እዩ እዚ ኣብ ዝሓለፈ ፀብፃብ ዝወሃበና ነይሩ ኣገደሲ ዝኾነ ቫርያብልስ ዘለዎ ናይ ዕዳጋ እንተሪእናየን ማለት ቀዳማይ ቼንጅ ኢን ሪል ጂዲፒ ወይ ከዓ ናይ ስማለ ድያ ኣብዚ ዘለና ናይ ጂዲፒ ናይ ቁጠባ ናይ ሓንቲ ሃገር ናይ ኣሜሪካ ብፍላይ ንዘረብ ዘለና ኣብዚ ግዜ ናበይ ገፁ ይኸይድ ኣሎ ናይዚ ዓመት ጥራይ ዘይኮነ 2026 ከመይ እዩ ክሳብ 2028 እንታይ ክኸውን ይኽእል ነዚ ዝመፅእ ዘሎ 3 ዓመታት ስለምንታይ እንተልኩም ኦፍ ኮርስ እቲ ኢኮኖሚ ኣበይ ከም ዘሎ ግምት ብምእታው ከተዋፍር ዲኻ ኣይተዋፍርን ገዛ ክትገዝእ ዲኻ ኣይትገዝእን መኪና ብፋይናንስ ክትገብር ዶ ኣይትገብርን ሪፋይናንስ ክትገብሮ ገዛኻን ዘይትገብሮን ኣዝዩ ፅልዋ እዩ ዘለዎ ኣሜሪካ እንተሃለኹም ካ ትፈልጡ ኢኹም ኣሜሪካ ማለት ዕዳ ማለት እዩ እቲ ሃገር ዕዳ ኣለዋ እቲ ህዝቢ ዘለዎ ኩሉ ዕዳ ኣለዎ መኪና ዝገዝዎ ብዕዳ እዩ ገዛውቲ ዝገዝዎ ብዕዳ እዩ ኤቭሪቲንግ ብዕዳ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ዕዳ እንተሃልዩ ነቲ ዕዳ ክንደይ ወለድ ይኸፍልሉ ኣዝዩ ኣገዳሲ ይኸውን ትሑት ወለድ እንተኮይኑ ብዙሕ ሰብ ወላ ገንዘብ ብምምፃእ ብዙሕ ንብረታት ክገዝእ ይረአይ ብዙሕ ንብረታት እንተገዚኦም ከዓ ኣብ ስቶክ ማርኬት ይኹን ክሪፕቶ ይኹን ካልእ ነገራት ዋጋታት ክውስኽ ትፅቢት ይግበረሉ ስለዚ ቁጠባ ናይ ኣሜሪካ ኣዝዩ ኣገዳሲ እዩ ሓደ አንኤምፕሎይመንት ሬት ስራሕ ዝሰኣኑ ሰባት ኣብዚ ግዜ እዚ ከመይ ይመስል ኣሎ እንተሪኢኹም ኣብዚ 4.5 ሂብ ኣለኹ እዚ 4.5 ሂብ ኣለኹ يرلدي اوكي 4.5 هي بيلو خبز نمنتاي ناتو تارجت 4 ወይ تحت 4 ይዝኾን ዘሎ ኣብዚ ግዜ እዚ ግን እቲ ኣን ኢምፕሊመንት ሬት ወይ ከዓ ስራሕ ዝሰኣኑ ሰባት ብጣዕሚ በዚሖም ከም ዘለዉ ዘርእየና ዘሎ ካብ ሚኢትስ 4.5 ሰባት ስራሕ ዝደልዩ ይስእኑ ኣለዉ ኢቭን ሎንግ ተርም ክሳብ 2027 ዝበዝሐ እንተሪኢኹም ዝዓበየ ዝበልዎ ስቲል ከምኡ ክህሊ ዝብል ገምጋም ይህልዎም ስለዚ እቲ ቁጠባ ኣን ኢምፕሊመንት ሬት ወይ ከዓ ስራሕ ዝሰኣኑ ሰባት ይወርድ እንተሃልዩ እንታይ ማለት እዩ ቁጠባ ናይ ተዓድኻ ፅቡቅ የለን ማለት እዩ ብኻልእ ዘረርባ ስለዚ እቲ ቀንዲ ኢንተረስት ሬት ዘቁረፆም ወይ ሰለስተ ግዜ ክንቆርፅ ኢና ዘብሎም ዘሎ ከማ እንታይ እዩ እቲ ስራሕ ዝሰኣኑ ሰባት ክበዝሑ እዮም ስለዚ ሓንቲ ሃገር ከዓ ኦፍ ኮርስ እቲ ቀዳምነት ናቱ ኣተኪሮም ዝሰርሕዎ እንታይ እዩ እቲ ቁጠባ ሓባ ናይቲ ሃገር ከመይ ይኸይድ ኣሎ ስራሕ ይስእኑ ኣለዉ ድዮም እቶም ሰባት እቲ ኢንፍሌሽን ወይ ከዓ ዝቕባበኸ ናበይ ገፁ ይኸይድ ኣሎ እቲ ኣጋጣሚ እቲ ኣገዳሲ ዝኸውን ስለዚ ዝቕባበ እንተሪእና ኣብዚ ኢስ ኦኬ 2008 ናብ ሰሪኢኹም ዓመተ ምህረት ማለት እዩ 2% ክበፅሕ تثبيت جبرولي تارجت كومي كنت حساب كنت محمشي انت خونا جن امودا تاني كتشن 25 ستيل تيون تاريخ مزي حما يزولو 3% تثبيت جبرولي نو لونج ران نوح غزي خنريو خلينا جن should be okay ناي كلهم تم جمجام زحابو كاب 10 تخلته دارجا كلهم يمي قرص يلهم ناتم جمجام كا እቲ ኢንፍሌሽን ዳሕኒ ዝመስል ዘሎ ዝዓበየ ዝነበረ ንዕዳጋ ፅልዋ ክገብረሉ ዝተፅበነያ ግን እንታይ እዩ እቲ ረብዓዩ ደ ፌደራል ፋንድስ ሬት ወይ ከዓ እቲ ኢንተረስት ሬት ወይ ከዓ እቲ ወለድ ኢልና ንፅውዖ ዘለና ማለት እዩ ናይ ጁን ዝሃብዎ ናይ ወርሒ 6 ዝሃብዎ ገምጋም እንተሪኢኹሞ 3.9 ነይሩ ኣብዚ
ሕጂ ግን 3.6 ክወርድ ይኽእል እዩ 2.25 ገምጋም ተዋሂቦ ዝነበረ ኣብዚ ዓመት ሕጂ ግን ካብኡ ዝዓበየ ገምጋም ተዋሂቦ ስለ ዘሎ እዚ ከዓ ብኣወንታዊ የርእዮ ኣሎ ንዕዳጋ ማለት እዩ ብፍላይ እቲ ፌደራል ፋንድስ ሬት ወይ ከዓ እቲ ኢንተረስት ሬት ንብሎ ብሓፈሻ ካብ ሓንቲ ባንክ ናብ ሓንቲ ባንክ ዝለቃቅዕሉ መዐቀኒ ተቀዳማይ ማለት እዩ ኣብዚ ዓመት ክንዲዚ ኢቭን ሎንግ ተርም ወይ ከዓ ሎንግ ራን እንተሪእና ከማን ናብ 3 ክወርድ እዩ ዝብል ገምገም ኣሎ ኣጋጣሚ ኮይኑ ናብ 3% ተወሪዱ እሞ ከዓ ናብ ሪሴሽን ወይ ስታግፍሌሽን ወይ ሕማቅ ዝበለ ቁጠባዊ ቅልውላው እንተዘይበፂሕና ወል ቀዳሞት ዝዕወታት ትካላት እምበኣር ከሪአኩም የፅንሕ ኢለ ምስ ፋይናንሻል ኢንዱስትሪ ዝተዓወታን ንኣሽቱ ትካላትን ብልቓሕ ብዙሕ ፅልዋ ዝገብረለን ዘለዋ ትካላት እየን ማለት እዩ ሓንቲ ካልአን ትሪእዎ እንተሃሊኹም ተስላ ኣብ ዝሓፀረ ግዜ ኦፍኮርስ 360 ዝነበረት ብዙሕ ዜና እኳ ይመሓላለፈልኩም ክኾን ይኽእል ክሳብ 1 ቢልዮን ዝኣክል ብርኬታት 1 ቢልዮን ዶላር ዝኣክል ብርክታት ስለዚ ናይ 1 ቢልዮን ዶላር ቫልዩ ወይ ከዓ ክብሪ ዘለዎ ስቶክ ወይ ከዓ ብርክታት ብምግዝኡ ሲኢኦ ኤለን ማስክ ማለት እዩ ካብ 360 ናብ 420 ከይዳ ኣብዚ ግዜ እዚ ከዓ ትሪእዎ እንተሃሊኹም ኣብ ክልተ ትብላላ ግን ስቲል ብጣዕሚ ተነቃፊ እዩ ምክንያቱ ኣብ 325 ክሳብ 400 ካብ 414 ክሳብ 425 ዘሎ ከባቢ ኮል እንዳበለት ነዊሕ ክፀንሕ ትኽእል እያ ካብኡ ሓሊፍካ ግን ኦፍኮርስ ሪስክ ዝኾነ ኣሰትስ ከም በዓል ኦፐን እንተሪኢኹም ኣብዚ 2002 ኣብ 2020 ዓመተ ምህረት ኣብ ፅቡቅ ዝነበረሉ ግዜ ሓንቲ ካብተን ሓን ዝኾነ ኔራ ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑ ግን ትሪእዎ እንተሃሊኹም ብጣዕሚ ብዙሕ ኣታዊ ዘይብሎም ብሃይፕ ጥራይ ዝኸይድ ስለዚ ጥንቀበሉ ብሓፈሻ ግን 13% ወርሲኹ ንሪኦ ኣለና ቀንዲ ምክንያታት ካብ ኦፍኮርስ ሃይፕ ሾርት ኢንተረስት ብዙሕ እዩ ዘሎ ኣብ ልዕሊኡ ግን እዚ ኢንተረስት ሬት ምቁራፁ ቁሩብ ዝሕግዞ እንተዘይኮይኑ ግን ምስ ሞርጌጅ ዝተተሓሓዛ ትካላት ብዙሓት ኣለዋና ከም በዓል ፊገር ዝኣመሰለ ከም በዓል ኤልዲኣይ 4.6% ወሲኹ ንሪኦ ኣለና ኣብዚ ግዜ እዚ ዜና ናይ ሊፍት እኳ ኣሎ ከም ፃልኩም እየ ብሓፈሻ ግን ንኣሽቱ ትካላት ብኣወንታዊ ወይ ከዓ ብፖዘቲቭ ክረኣያ ትፅቢት ይግበረለን እዩ ሓፈሻ ኣብዚ ግዜ ክንሪኦ ከለና ማለት እዩ ብዓይኒ ኢቲኤፍ ወይ ኢንደክስ ፋንድ ክንሪኦ ከለና ከዓ ኪውኪው 0% ብዙሕ ምንቅስቃስ ኣይገበረሉና ኣሎ ከም ንሪኦ ዘለና ብጣዕሚ ፈሪሑ ላዕልን ታሕትን ዝብል ነይሩ እንታይ ክብል እዩ እንታይ ክበሃል እዩ ኢንተረስት ሬት ብክንደይ ቁረፅ ይገለ ዝብል ሓፈሻዊ ግን ትፅቢት ተዋሂቦ ዝነበረ 0.25 ብምቁራፁ ግን ነዚ መፅ ዘሎ ዓመት ክልተ ግዜ ብሕጂ ከዓ ክቆርፁ ከም ዝኾነ ሓፈሻዊ ፅቡቅ ዜና ስለ ዝመፆ ድሓን ኮይኑ እቲ ኣሉታዊ ወይ ከዓ ኔጌቲቭ ሳይድ ክንሪኦ ከለና ብኣሉታዊ ገፅ ክንሪኦ ከለና ግን ያቲ አንኢምፕሎይመንት ሬት ወይ ከዓ ስራሕ ዝሰኣኑ ሰባት ስራሕ ዝስጎጉ ዘለዉ ንኣብነት ብጣዕሚ ይበዝሑ ስለ ዘለዉ እቲ ቁጠባ ናይ ኣሜሪካ ከዓ ኣብ ዘፍርሕ ኩነታት ይበሃል ኣሎ ማለት እዩ ቻይና ብ1.5 ክውስኽ ከሎ ናይ ኣሜሪካ ግን ኦፍኮርስ 0.0 ኣሎ ዳርጋ ክንሪኦ ከለና እተን ንኣሽቱ ትካላት ክደኩም ፅናሕኩም ንሪኦ እውን ኣይዳብልዩኤም እተን 2000 ንኣሽቱ ትካላት ናይ ኣሜሪካ ስሞል ካፕ ስቶክስ ኢና ንፅውዕን ከም ትሪእዎም ዘለኹም 0.6% ክውስኽ ርኢና ኣለና እሞ ከዓ S&P 500 ከይወስኸ ከሎ ማለት እዩ እቲ ቀንዲ ምክንያት እንታይ እየ ከም ዝኽብለኩም ፀናሕኩም እቲ ኢንተረስት ሬት ወይ ከዓ ናይ ምቁራፅን ዘይምቁራፅን ዝኸውን ዘሎ ኣሕዋት Are you explain the UK economy? Na US economy, sorry, thank you, Sarah. Na US economy zolo, na US economy lo maanti na Federal Reserve تقولون na America, na England Bank of England in hands وعم سلازم na US نتعدى قاصر ونسي ببزح كمان كابنا England na UK موركات الآن مالتي. سلازي إذا كله زبط ናይ ዕዳጋ ንኣሜሪካ ፅልዋ ክገብረሉ ዝኽእል ዝበል ኩወይ ምናልባት ኣብ ማግኒፊሰንት 7 ዘለዋ ትካላት እንተሪእና ግን ኤንቪድያ ብ170 ገፃ ናይ 2.4% ክትወርድ ከላ ተስላ ትል ኣብሳይድ 424 ኮንግራቹሌሽን ባይ ዘ ዌይ ነዊሕ ዝሓስኩም ካብ ሕጂ ተሃሊኹም ኣይ ሪመምበር ክንደያ በፂሓ ነራ ኣብ ዝሓፀረ ግዜ 213 በፂሓ ዝነበረት ኣብዚ ግዜ እዚ ዕፅፍናቱ ከዓ ከይዳ ተመሊሳ ኤግዛክትሊ 100% ፕሮፊት 426 exactly 199% ليغالات الابسايد كيدانا نري علينا مالت جوجل كومون 250 كم 150 سلازي نوي حي ترخبنا لنا كونغراتيليشن كلكم يدليتنا بون اوافيركم زنوركم بعين كريبتو ترينا خام بعين كريبتو هريكم يبقى خلوه كوين بيز كوين ماركت كاب يا كريبتو بيتكوين 115.6 يزولو تقريبا عليهم 1000 شيء مالتي ايثرم 4.5 كبابي ستيل ولا حنتي اي وسخ انه كل نيجاتيف كنا نخلينا حفش او زي ولد صبصاب كابز مصنا كن تريون عليهم ولا حنت منقسقاسات اي غبرولو كم تثبيت نغبرولو لمن تاينتلكم نخاتي فدرال ريزيرف تي سي او وكاتي تشيرمان زغونه بزح
ኣወንታዊ ወይ ከዓ ኣሉታዊ ዝኾነ ዘረባታት ብዙሕ ኣየምሎቐን ነቲ እዚ ከዓ ዳይጀስት ክገብሮ የድልዮ እዩ እዚ ክሪፕቶ ዝብለኩም ዘለኹ ፌር ኤንድ ግሪድ ባይ 51 ዘሎ ዳይጀስት ክገብሮ እንታይ ከም ዝበሎ ስለምንታይ ተቆሪፁ ዘሎ እቲ ዕዳጋ ንባዕሉ ገምጋም ክወስድ ግዜ ክወስድ ይኽእል እዩ ሓፈሻዊ ግን ከምዚ ይመስል ናይ ኤንቪድያ እዚ ኩሉ ጎዲላቶ ዘላ ቀንዲ ምክንያታት እንተሪኢኹሞ ናይ ቻይና ሓድሽ እዚ ናይ ኤአይ ቺፕስ ንብሎ ዘለና ንኸይሸጥ ኣጊዶም ማለት እዩ ስለዚ ናይ ኤአይ እገዳ ስለ ዝተገበረሎም ኣታዊታቶም ኣብ ቻይና ዝነበረ ከዓ ዜሮ ክኸውን ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ስለምንታይ እዮም ኣጊዶሞም እንተልኩም ናቶም ምክንያታት ኣለዎ ምክንያቱ እቲ ሕማቕ ዝኾነ ናይ ኤንቪድያ ቺፕስ ሕማቕ ዝበሃል እኳ የለኒ ግን እቲ ብርቱዕ ዘይኮነ ፋስት ዘይኮነ ናብ ቻይና ሸጥዎ እቲ ካልእ ግን ካብ ኣሜሪካ ከይተውፅዎ ስለ ዝበልዎም ኣሜሪካ ከዓ ስለምንታይ እዞም ቻይና ከዓ ስለምንታይ ዳ ንሕና ከም ንገብር ናይ ባዕልና ዘይንሰርሕ ስለዚ ናይ ቻይና እቶም ሓለፍቲ ናይ ቴክኖሎጂ ወይ ከዓ ማለት እዩ ከይትገዝኡ ናይ ኤንቪድያ ቺፕስ ኤአይ ቺፕስ ከይትገዝኡ ኢሎሞም ማለት እዩ ስለዚ ናይ ዕዳጋ ብሓፈሻ ከምዚ ይመስል ኣሕዋት ሮቢ ሓውና ግን ጆይን ኮይኑ ስለዘሎ ጆይን ገይሩ ስለዘሎ ምናልባት ናቱ ሓድሽ ሓሳባት ክንቅበል ንኽእል ኢና ሮቢ ዌልካም እንኳዕ ብዳሕሪ መፃካ እናበልኩ ዕዳጋ ብዙሕ ምንቅስቃሳት ኣይገበረን ኣሎ መስለኒ ያ ሎሚ ሓንቲ ብዙሕ ምንቅስቃሳት ኣይነበረን ከምቲ ክትገልፆ ፀናሕካ እዩ ሓደ ትፅቢት ጌርናሉ ነበርና እዩ እሱ ጥራይ ከዓ ደይኮነ ምስቲ ናይ ፀቕጢ ናይ ታሪክ ማለት እዩ ንሱ እውን ኣብ ግምት እቲኻ ምናልባት ናብ ኢንፍሌክሽን ክንከይድ ንኽእል ኢና ስለዚ ያ ብዙሕ ምንቅስቃሳት ኣይነበረን ከምቲ ክትገልፆ ፀናሕካ ቁልብ ጥራይ ናብቲ ናይ ዜናታት ክልሓግዘካ ናይ ብሓቂ ማለት እቲ ትፅቢት ተገይሩሉ ዝነበረ ሰብ እኳ ኢንተረስት ሬት ክቁረፅ ኢሉ ብዙሕ ኣቢልና ነርና ክንከውን ንኽእልና ሓፈሻዊ ግን ኢትኦል ዲፐንድስ ኣብዚ ኣብቲ እንታይ ይብልዎ ኣብዚ ፅሒፎሞ ዘለዉ ፋይን ፕሪንትስ ንብሎ ኣብ ስሪኦ ተሃሊኹም for each period the median is the mid blah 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 ሕጂ ኣብዚ ዝህብዎ ሓበሬታታት ኣዝዩ ኣገዳሲ ኣብ ልዕሊኡ ግን ኣይደለዉ እንታይ ኢሎም ምናልባት ዝሓለፈኒ እንተሃልዩ እምበር እቲ ኢኮኖሚ ማለት ብፍላይ እቲ አንኤምፕሎይመንት ሬት ዝበሃል ኣብ ሕማቕ ደረጃ ከም ዘሎ እቲ ቁፅሪ ከማ ናይ ሕሱን እዩ ፍኮርስ ይነብረና ኣሎ ዋላ ጀሮም ፓወል ከማ ንሱ ገለስ ክፍተታት ከም ዝገብረሉ ተዛሪቡ ነይሩ ብሕጂ ግን እቲ ኢንተረስት ሬት ኩሉ ግዜ ኣብ ዳታ ኣብቲ ዝመፃና ዘሎ ፀብፃብ እንዳርኣና ክንሪአና ኢሉ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ኢንፍሌሽን ከም ንሪኦ ሮቢ 3.1 ነቲ ኮር ኢንፍሌሽን ንብሎ ማለት እዩ ስለዚ ቀንዲ ክፍተታት ዘሎ ክሳብ ሕጂ ናይ ምንታይ ኢልካ ናይ ታሪፍ ያ ምስቲ ናይ ታሪፍ ስቲል ሕጂ ስለ ዝጅምር ዘሎ ማለት እዩ ናይ ታሪፍ ኩነታት ካልእ ጆን ፓወል ኣንፃር ናይቲ ጠለብ ናይ ሰራሕተኛታት እውን ክዛረብ ፀኒሑ ክሰምዕ ፀናሕኩ ማለት እዩ ብብዝሒ ጠለብ የድልዮም ኣሎ ኣይ ቲንክ ኣብቲ ናይ ጉልበት ገለ ዝሰርሑ ክኾኑ ዘለዎም ማለት እዩ በንፃር ናቱ ከዓኒ እቲ ስራሕ ደልዩ ሰባት ከዓኒ ናቶም ጆብሎስ ከዓኒ ምስቲ ቅድሚ ሕጂ ዝመፀና ዳታ ማለት እዩ ብላይ ዝሓለፈ ሰሙን ኣዝዩ ኣብ ኣሰካፊ ኩነታት እዩ ዘሎ ምክንያቱ ክትገልፆ ፀንሓካ ስራሕ የለን ማለት ገንዘብ የለን ማለት እዩ ስራሕ ዘይብካስ ያ ኢኮኖሚ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ንሱ ኣብ ግምት ብምእታው ናቱ ኣንፃር ከዓ እዚ ሕጂ ክዛረቦ ፀኒሐ ማለት እዩ ጠለብ ናይ ሰራሕተኛታት ከዓ ብጣዕሚ ዘድልዮም ዘሎ ማለት እዩ ኣይ ቲንክ ምዚ ናይ ስደተኛታት ዶናልድ ትራምፕ ዝገበሮ ፅልዋ ገለ ግምት እቲኻ እሱታት እውን ኣለዎም ተጋራጫዊ ነገራት ድሓርቲ ማርኬት ካስ ተፀቢዎ ይፀኒሕ ነቲ ኢንተረስት ሬት ከም ክቁረፅ ማለት እዩ ክሪእና ዕናት ማለት ናብ 98 እንዲሁ ገለ ፐርሰንት ደይብ ነይሩ ማለት እዩ ኣብቲ ናይ ምሸት ከምዚ ሕጂ ከባቢ ድረኣኮ ማለት ቅድሚ ደቃሰ 98 ሚእታውሲ 100% ናይ ምቁራፅ ተኽእሎ ነይርዎ እዩ ሕጂ እቶም ኢንቨስተራት ነዚ ይፈልጡ ነይሮም እዮም ድሓር ትፈልጡ ነይርካ ኮንካ ከም ዝቆረፀ ስታት ይኮነ ሓንቲ ፅልዋ ዝገብረሉ ነገር ኣይኮነን ኣብ ዘረብኡ ከዓኒ ሓድሽ ነገር ተዛረበን ማለት እዩ ኣይ ቲንክ ገለገለ ሕቶታት ክሓትዎ ፀኒሖም ናይ በዓል ሲኤምቢሲ ናይ ካልኦት ማዕከናት ዜና እውን ነይሮም ምስቲ ናይ ፖለቲካ ናይ ዶናልድ ትራምፕ ዝምልከት ማለት እዩ ካብኡታት ክሓትዎ ፀኒሖም ኣብ ፖለቲካዊ ፀቕጢ ወይ ድማ ካብ ፖለቲካ ተመርኪስና ስንወስዶ ዝኾነ ይኹን ውሳኔ የለን ኢሉ እዩ ደሓን ዝኾነ መልሲ ሂቡ ማለት እዩ ዋላ እቲ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ፌደራል ሪዘርቭ ዝገብሮ ፀቕጢ ከመይ ምዃኑ ገለቶም ጋዜጠኛታት ክሓትዎ ፀኒሖም ኣብኡ እውን ተመሳሳሊ ሕቶ ሂቡ ማለት እዩ ኣይ ቲንክ ብዙሕ ነቲ ማርኬት ክልውጥ ዝኽእል ፍሉይ ነገር ኣይተዛረበ ማለት ከምዚ ባዕለይ ዝሰማዕኮ ማለት እዩ ስቲል ክሳብ ዘይወፃ ያ ትክክል ነው ፅቡቅ ወዲኦም እዮም ሕጂ ኸ
أي مثلاً قديف يوم عادي قوس كلتا دقيقة ليه اللومون اوكي ثانك يو روبي داغا كاب تسلا جمير كمالتي ناي تسلا بزحت وافرت سلازلخومي 430 اولموست كترجز نري ادنا 114 مس 14 وريدان يرا مسلم لو منتزي تغاغي يا اكزاكتلي واو ذيس از كريزي لك عبز اللاين مالتي باي ذا واي بزعبا دي تشارتس روبي كنرنا يا زلو سومونات منالبات كتمهارو تدرين تحليهم كونتاكت كوم تقولوا ما بكومنت سيكشن صحابو ادرس دلكم تيوم زلهم كا اوف كورس از ناي تشارتس كو هبن اي بحفشه روبي تاريخه 414 ناب كتشحن كدي عام تمرات او تايم هاي بزح نبر كتشحن 21 اكزاكتلي ابو بزح حجه خطه سلسته جزء تمليسه يا أتي تاش مقايتين أي ستوب لوس لاين ديو كومي قايد كله مبزحتو جزي قلتها هاي كبت كله بزحت شيء تلو زلعل واقع قوت كله مالتي زي بزحت يرد أنا كمزي حب باك جراوند سلزخونه أبزخونه ستوك مالتي ولا أبيندكس كون خليه حب باك جراوند سلزخونه هو نخلينا لكن قلتها هاي كبت كله بزحت أو فرتي ستوب لوس أصبر لي من اللاين جي ستوب لوس نتاعو أوتوماتيكالي ساعتهم سرعة من سرعة كله بليونات بحسب بغتفت كابتي ستوك يدمسس مالتي جينا all time high كمزيو جن حفشاوي يا الحراني تدقاقام كزي نتي ناي all time high مسمر رقيتوه مالتي الحر حنساب حفيلو خيلو نتي مورال كعني كم بحدش لزبقس كم بحدش توسع زيك ساعة يغفت مالتي توسعت مرتي جن يا كوميك سر ولا حنتي أبتي تكنيكال أنالايزاتي حصلت رئيزي يا بزح زيكم غير لا بلاي تسلا باي ذا واي واو باي ذا واي نسود مسبله ودي زخون سكخريه وديو يا نسو مسودي عداغا اخل اوتوماتيكلي واغاتات وسيخو زلو نوري لنا ما ينطر تسلا 14 حجي خريت صحنا سنه 4 قرص ورد اوتوماتيكلي وسيخو ايفن نيجاتيف بعل انفيديا نيجاتيف سنح بوزيتيف كينو ايفن بعل كيو نيجاتيف كنريت نحن نيجاتيف بزح يكون نيجاتيف بنستيل يشي منقصقصات قبر كم زبون كون دايجست قبري حجز منقصقصات بقى ناي فرحي ناي سميعيتات ناي قال امبر تي فاندامنتال صغيرو نغرات يلن ስለዚህ ኦቨርኦል የጽባሕ ክርዲኤን ዕዳጋ ከመይ ገይሩ ዳጀስት ክብሮ ናይ ጽባሕ ምንቅስቃሳት ፕሮባብሊ ክህልዎ ይኽእል እዩ ዝብል ግምት ኣለኒ ፐርፌክት ንኣሽቱ ትካላት እየን ዝውስኻ ዘለዋ ሮቢ ንኣሽቱ ትካላት ተዓሽሙ ብሃይፕ ከዳ ኣለዋ ኣብዚ ሕጂ እዋን ኣይርዳእኒ እንታይ ዕላማ ማለት እዩ ምስ ክተወዳድረን ከለካ ምስ በዓል ወርቂ ገለ በቃ ማዕረ ማዕረ እዩ ንኸዳ ኣለዋ ልዕሊ ክሪፕቶ ካረንሲ ፍላይ ዝወርሒ እዚ ተሪእናያ እንታይ እቲ ዕላማ እስቲ ወላ ንዓይ ይርዳእኒ የለን ግን ኣክቹዋሊ ስሞል ካፕ ብጣዕሚ ተሃስየን ፀኒሕና ኣብዚ ዝሓለፈት ፍርቂ ሰዓት ርአየን ፀኒሐ ብዙሓት ስሞል ካፕ ከባቢ 4% ኮራ ተራእየን ብቕፅበት ተመልሰን ኣለዋ ማለት እዩ تعرف حتى شو هذه فلايت مش تكنولوجي تحازا سمول كاب فلايت ما مش AI تحازا أبز قربا جزء انتهى قاتمو أتي طلب ناي AI دعابي يشتد مثلا له أتي جنزب ما بيسعيد كاتسر له حجي انتهى جميرنا له بزحات سمول كاب أب تكنولوجي دي صار حتى كلا نت إنكاب كرافا جميرنا له أتي بروفيتنسي دعابي يخمت جميرو بزحات تزنا له مالتي ساسواي بزحات سمول كاب evidence على الله بجوار ستيل كومتراج يكون ابز حلف عامታት تن سمول كاب زبحالا خمز دل لوط يعني مس على اسم 500 كوالا در كله ايزي احواس انتريخون ايز حلف 5 عامت كم يوسيت كم زمصا خنري خلنا እዚ ሰሚያው ትሪኦ ዘለኹም ስሞል ካፕ ስቶክስ እየን እጅግ ተሽን 20 ሓደ ዝነበረ ወለድ ብጣዕሚ ሕሱር ስለ ዝነበረ ንሰኔ ቀደም ብሉ ማለት ሰሚያው ዘሎ ዝናሹ ናሹ ትካላት ንብሎም ሓፈሻ ምስ SM 500 500 ዓበይቱ ትካላት ክወዳደር ከሎስ لعل خيرو قاعد بدحري اجن اوف كورس مزنا اي اي ممصا ناي انفيديا دو ناي بالانتير دو ناي تسلا دو ناي جوجل دو ناي مايكروسوفت رقم بلن كلنا جن اوف كورس ببزح بلن ايركبن كمان طلالاس اي حزقن اتين سمول كاب ستوكس اجينا بزح حسابات جن تاي من بعد هيرنس لزلوا سبع حصل غزي نتي كيو وي كاي اس ام 500 كركبو تقولوا تاتلو ان رياليتي قا نسو كركبو بتاع مقلل انت زي اللي يطراي زي انترست ريت لنا لو ما عند سبساب زي ما حلالفنا بحفشه
እዚ ኢንተረስት ሬት ዘሎ እንተሪኦም ኣብዚ እዚ ናይ ፌደራል ፋንድስ ሬት ማለት እዩ ናብ ከባቢ ንኣብነት ሎሚ ና 0.5% እንተዝቆርፁ ነይሮም ቀዳሞት ዓወት ዝኾና ንሰነን ክኾና ስቲል ግን እዚ ዘለናዮ ዘመን ቴክኖሎጂ ዘመን ኤአይ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ሰብ ዝሰርሑ ብልሒ ክሳብ ዝኾነ ወል እቲ ኤአይ ዝበሃል ከዓ ሓቂፎና ዘለዋ በዓል ፓላንቲር በዓል ተስላ በዓል ኤንቪድያ ስለ ዝኾና ምናልባት እተን ኣሹ ትካላት ሓደ ክልተ ክዕወታ ክእልዐን ብዓይኒ ከምዚ ኮሌክቲቭሊ ወይ ከዓ ብዙሕ ጌርና ክንሓስብ ከለና ግን ምናልባት ከምቲ ናይ በዓል ኪውኪው ዘምፅኦ ለውጢ ዘይከምፅእ ተኽእሎታት ኣሎ ስቶክ ፊሎዥን እንታይ ክትብል ትኽእል ብዛዕባ ስቶክ ፊሎዥን ትፈልጣ ዲኻ ረቢ ኣነ ሃብ ኖ አይድያ ኣይንፈልጣን ተስፊት ሓውና ሶሪ ስቶክ ኖ የላን ኣብዚ ናተይ ቻርት ምናልባት ክሪፕቶ ፍሎዥን ነትኾን ተስፊት መሲ ብሮ ቪዲዮ ኣው ኖ ቴሌፎን ይቕሬታ ቴሌፎን ይሓቲትካ ንመስለኒ ቴሌፎን ኣድኖ ክሓትልክ ምናልባት ኦኬ بدحر مساء تانكي إلياس welcome تسفيد كويتهم تفيكا تفيا غني ما باتابتنا يزوم تمرت كون هبينا عبدنا يوتيوب بين قزي يخرخوا اللي قالكم قاعدة مخوين حكا بيتي تانكي كويتهم كم اسمه براند دمتي لنا بايت رايدي أبا خينير مثلني ريتا تغلط السلام Okay. So what about today for interest rate? ናይ interest rate لو ما عندي سلوى انتايو كم علاقة زرعنا يو تي interest rate مقراصو بأونتاوي بpositive يزرع انت خونا قنتي unemployment rate ويقع سرح الساعة سبات مئتاوي تسقوط مالتي بتعمي هاي بمهانو still قاع هاي ويقع لعل تسبي سلزلون قربا شقاري كوين تراي بتستداربو زرباتات قاع of course more bullish كبرش مبول نيرانا أون توارع يا كاب نيجاتيف مالتي still ግን we have long way to go I think እንታይ ትብለና net መዘላ CME group ድሕሪ 41 መዓልቲ ድሕሪ ወርሕን 10 መዓልትን ካልኣይ ከምዚ ናይ ሎሚ FOMC ሚቲንግ ክህልዎሚ ፀብፃብ ክህቡና እዮም ከም ንሪኦ ዘለና ናይ ዋው نخيق انتهي زي الأربعة اوكي ابديت اقبرون يوم كوينهم لا ابديت يكونون له anyway still ولا ابديت يكون نسيو درجة 9.8% نسو يرينا له ስለዚ ኣብዚ መዘሎ ኣዋርሕ ናይ ስራሕ ሰኣኑ ሰባት ስራሕ ዝረኸቡ ሰባት ናይ ኩሉ ኣብ ግምት ብምእታው እቲ ናይ ዳታ ንብሎ ማለት እዩ ምናልባት ተወሳኺ ሓበሬታ ከነመሓላልፍ ንኽእል ኢና ኣብዚ ግዜ እዚ በዚ ንሪኦ ዘለና ግን ሞር ቡልሽ ነተን ንኣሽቱ ትካላት ብፍላይ ምስ ሞርጌጅን ምስ ናይ ፋይናንስን ዝተተሓሓዛ ትካላት ንኻልእ ግን ምናልባት ክንሪኦ ንክሪፕቶ ከማን ቡልሽ ክኸውን ይግብኦ እንተኾነ ግን ምንቅስቃሳት ክገብር ኣይንሪኦና ኣለና ሶፋር ክሳብ ሕጂ ማለት እዩ Welcome Robbie. I need to chat. Okay, good. RGTI. Quantum كده ندلومي روبي؟ Quantum لو ما تتصبوا إله. Wow, 22 almost all time high بتي حلو من تزي تجاجي RGTI. تعريفا نبرت أنكو كمان ديف Quantum كبيت ساهمان تصبوا أوسيها. واو 10% وثيقة مالتي well ኣብ ዝኾነ ግዜ ክምለስ ይኽእል ኢኹም ትፈልጥዎ ናይ ኳንተም ነገር ናይ ኳንተም ሕጂ ሎማዓንቲ ዋላ ናይ ፌድ ሕማቕ ትፅቢት ተነበረ እቲ ወሳኒ ነገር ግን እንታይ ዶናልድ ትራምፕ ኣብ ዓዲ እንግሊዝ ይደሎ ሕጂ ምስ ኳንተም ምስ ናይ ዓዲ እንግሊዝ ስምምዕ ክገብሩ እዮም ሓደ ካብኣቶም ፓላንቲር ከማን ኣለና ሎማዓንቲ ሓደ ዜና ክንሰምዕ ንኽእልና ማለት ኣብቲ ናይ ድራር ግዜ ኣይ ቲንክ መስለኒ ክዘራርቦ
اوكي كوانتم كان لك أخو مالتي أبتناي كوانتم ناي كبابي 300 بليون رجال باتشت كسل عليه وفرق قبله مالتي حبش هاوس تزين أو استزقنا ستيل كأخزاره ولي ماتي كم زمثلنا أبصوم نزيجنا وسقي كابزن لعلي مورادون أي تعرفني ماتا سيستم تايم كملسي أبز الجوان عند حرة آتينا حما أورار راك نورد نخلينا مالتي كم زورد فلتنا يجريجن تسمع ما ملسي دقت له فلاي أب كم بعد جابان زعموا سولو مالتي أب جابان أب كانت تصبو عن سلاح مسح له فلاي كم بعد ديف كانت فيلم أوان أب جابان أبتنا وعلى كانت كم سالة توفو أفيت أمالو إذا خاني لو ما عندي مبل رابعي حمشة معتي مثلا أب كانتم كمبيوتر بزي عرفتي 10% كدي وخيلهم مالتي ارجي تاعي كوبو كباب شدي شدا 7% نو 9% ديبا يمكن ونصبو وتيت بحفشات تناي كوانتم كمبيوتر بومولان أبصبو كونتاتين زلوا تي زينا وعيش لزلوا مالتي فلايت مالتي ناي كوانتم وعلى أب جابان سوقان ميليسو نرادي وسيقول لهم معناتها مالتي حفشاوي أبتي تكنولوجي كم تمالي نزراري من رامستن زخون سلوات أنا جريلا أبغى كمبيوتر سمعت زخون يكون يلان كن أب أمنت راح يلو مالتي تي تكنولوجي سي كم زمات نعلم إنه ما خمس غيره نزين هجر له كلاسيك كمبيوترات سي بقى كم تي دبولو مالتي قلت كازي ودا عملت جلسي 5 سكند بقى 5 مينتي صراحة حتصفنا زخل عينة بولو تكنولوجي كبعد انفيديا زرعنايو عبيتي كون العلي كون شاف زخل بولو تكنولوجي مالتي كاب اي اي زبلت بولو تكنولوجي زي ستيل اب عالم يلن كم فانتازي جيركم حسبوا بقى اي سرحني كوانتم زبالتي اب عالم سي يلن ግን كون المبار اب مسرح له مالتي كنت كانت كاني بزلو مالتي بيسكال المثل اب كوانتم كومبيوتنج زي تسرح له سوخاني ببز كوبيت ميكاي مالتي ببزحت كوبيت زعكبت ناي كومبيوتنج كامباني عبلالي تكونات وصل حنت كابل اي ان كيو تمال تزارب كلها مالتي ببزح كوبيت زعكبت كامباني دحاب اب داتا سنتر بون بقليل نمتاو كعني كم بعد كندا زعم سلاجرات بزلا على سرح له نتي كوانتم كومبيوتنسي بزق على المتنس لا داتا سنتر متاو مالتي اذا كانتاي داتا سنتر حجي بزح الكتريك يحتت بهمنا نا انرجي تكالات مس اي اي نتحزم مالتي كم بعد اوكلو ناي نيوكلير انرجي ودما بيستراح من نخلينا داتا سنتر سي بقلل زبل عقباب وحد حيل الكتريك متاو كمون كاني اتي ماي كاني اتي ماي كاني بزح كم زي هلخ مالتي اتي ماي حجتا تاكم نت داتا سنتر سي بورتو موقت سلازي فتر نمزحالي تبعي زغبر سلازي كليما كمون تاي انا نبلونتي ساعات كتعقبه تراهون كان مالتي اي ثينك رد نجري اي دونو طفيات انت قال كبلا دلو ግን ساعات نمعك بزبل عافي ساعات كتعقبن كليما نختحلو انت عليها بقى نتي كوانتم كومبيوتنسي بسقلل منجدي ناب داتا سنتر تتولكا كم بعد كندا جابان بعلا امريكا بعبينا تكنولوجي هاجر سلازون كل الهاجرات بقى زكالن زغبرا دلوا ذاتس واي اب كوانتم كومبيوتنج امنا سلنا برديت تي كوانتم كومبيوتنج بخمي سرح انتاوي خلي قبر تردينا اب عندنا زلو غزي اب دحان زغونه ماركت صبو غيرو اب زوردو لغزي تاعتنيا تبراتي مالتي انا بزو يتغزي بنيغن كوانتم كومبيوتنج حدا كابتوم اب زقصول حموشته وي دما 7 عامات نريو زبلت تكنولوجي لزغونه امينه نزقصل 7 5 عامات وفري قبر له مالتي صباح دمت كوانتم زغونه لو تيلن ግን لونج تيرم تداب حموشه وي 10 عامات عقلي زلو سبت هاي او خوافر زخل كمزي حدا زيناتات متخيلي قال حاجات اب كوانتم وفر جبرا خليان ناي بيليونات كون خيلي ولا تريدن كبت خيلي كجبرا خليان قل تنتكالات لوست كامبانيان كمزي بخساره عن سرحه على اي كيو ارجي تاعي قال حجي صبو وسخالو قل ابتنيت انكم كل جزء بخساره عن سرحه ازيو وسب سخونه لقى حيدلون حنت كان حبا بخساره تصير خوينا لقى حلوه مالتي حجي ازيو كبر سخونه ديبيت سلازلو تنكا كنبلا لنا
ናይ ዓቕሊ ዘለዎ ዓይነት ስቶክ እዩ ማለት እዩ ኳንተም ኮምፒውተር ዓቕሊ ተለና እሞ ግዜ ተለና ማለት እዩ next 10 years Yeah, thank you Robbie. Okay. By the way ከምኡ እንዳበልካ ላ ክሪአን ፀኒሐ ኩለን እንትታላት all time high በፂሐን literally ኩለን ክንደይ ትካላትን ዘለዋተን ኳንተም ንብለን ዘለና ኣብዚ እንተሪእናየን of course ቅድሚ ግዜ ናይ ክትለን ፀናሕካ ናይ ኒውክለር ኤነርጂ ብዙሕ ወሳኽን ኣለዋ ሎሚ of course ቀንዲ ምክንያታት ግን ኣለወናተን ኦክሎ almost 100 do you remember ኦክሎ ብዚ ናይ ትራምፕ ክመፅእ ከሎ ክንደይ በፂሓ 17 ካብ 17 ናብ 100 ኣብ ውሽጢ 6-7 ኣዋርሕ ማለት እዩ አይ ቲንክ ኩለን እየን ከማን በዓል ቢስትራ ንባዕላ 9 ወሪዳ ነይራ ከም በዓል ኤስኤምአር ሎም ዳዚ ወስኸት ዳርጋ ቶፕ 10 ተን ጽቡቕ ዝኸዳ ትካላት እያ ኮይና ደላ ዳርጋ ንፓላንቲያርሲ ክትሓልፋ ንእሽተይ ተሪፏ ደሎ ደርመጋ ኦክሎ ዶ ኦክሎ ያ 300-400% ከይዳ መስተ ብዛ ዓመት ስከፍርያ ያ አይ ቲንክ ከባቢ almost 500 كده تخونه كله ابزح حديد كاني صنيحك كلن تاني كوانتم باي ذا واي 10% ار جي تي اي توداي اول تايم هاي كلن بعلى ينك كلن اول تايم هاي بقى مجمره غزي ريكورد سيرن مالتي اول تايم هاي لعل بزحن مالتي كله ابزي صبق حتى حاتيتني صنيحو long term investors what should we do to give us some advice اوكي لونج تيرم ننوي حوافرتي انت خوينا which انا زمهرلو بحفشه مالتي نحنا نمهرلو نزاربولو زلنا كله لونج تيرمي انت وحيدو شد شورح نبولو سوينج تريد لنا نصوع مالتي كم لونج تيرم انفسترز ازي حفشه وزمص معالتاو زيناتات يكون كاد نغرات بو خيت تصلنا ابتنا اميننا لو زلنا تكالات دولار كوست افريجنا جبرنا نوح نكيد كلم كوم خبل كله خو عداقه خورت كله ني 10% 10% من البات بزح زبرخ توافروا لتخليخه للعل نتخيدها واحد زبل نوفر قالو كل جزيه دولار كوست افريج ناقبل كاتخيدكا تمراتي يخون بخمزታት መሲዩ ዜናታት ክርብሸና ዝደልግን just ignore it ብዙሕ አይተገደሰሉ ንግዚኡ ጥራይ ጽልዋ ዝገብረሉ እምበር ሎንግ ተርም ቁጠባ ናበይ ክኸይድ ከም ዝኾነ ንፈልጦና even recession ወላ ተዘጋጥሞ ነይሩ ልዕሊ ዓመት ክጸንሕ ዝኽእል ኣይኮነን ኳዳ recession ተጋጢሞ ተስላ ንኣብነት 400 ዘላ ናብ 200 ክትወርደል ከያ እንተ ጋጢሞ ይዝብ ዘለኹ እንተ which is I don't know ማለት ዝፈልጦ ሰብ የለን ብሓፈሻ ነቲ መጻኢ ግን ኮሚል ናይ 50% ክራሽ እንተገይሩ ወይ እንድሕር ተመሊሱ ስኻ ዶላር ኮስት አቨሬጅ ናገበርካ ተጸኒሕካ ድሕሪ 3-4 ዓመት ተሪኻ 5-6-7 ክጸንሐካ ይኽእል እዚ ኸነት ናትካ ኢንቨስትመንት ብዕጽፍታት ኣወሲኹሉ ክጸንሕ ስለ ዝኽእል ሓጋዝ ይኸውን ማለት እዩ ካልእ ኦራክል ካልእ ኣብ ልዕሊኡ ሓደስቲ ትካላት ብዙሕ ወሲኸን ኢልና ኸ ብዙሕ ክስታይ ንግበር ምክንያቱ ኦራክል ሕጂ ኣስም ትረክብ ዘላ ንባዕላ ዓባይ ትካል እያ ናይ ቀደም እያ ትሪእዎ እንታለኹም ከምዚ ዓይነት ግሮዝ ዕብየት ዘርአየት ግን ኣብ ዝሓለፈ ሰሙናት እያ ብሓንቲ መዓት 34% ስለ ዝወሰኸት ብዙሕ ሰብ ኦራክል ክንብል ጀሚርና ብሓፈሻ እንተሪእና ኣብቲ ናቶም ፋንዳሜንታል ግን ዋላት ዘለዎም ገንዘብ ከማን ተለቂሖም እዮም እቲ ዳታ ሰንተር ወይ ናይ ኤንቪዲያ ቺፕስ ዲካል ነገራት ዘምፅኦ ዘለዉ ስለዚ ቁሩብ ጥንቃቐ ዘገድሶ እዩ ኣነ ውልታች እንታይ መዋፈርኩሉ ነይረ ኣብ ኦራክል ስችስ ናተይ ሓሳባት ዝኸውን ዘሎ ንሱ ግን ማለት እዩ ካልእ እዚኣ ይፈልጣን ይመስለኒ ኣቴ ትፈልጣ ዲኻ ሮቢ FNMA አይንፈልጣና ሶሪ ሰላም ብርሂን ሮቢ እንኳን ሰላም መጻኩም ብዛዕባ ማይክሮ አልጎኻ سمعي له هو MLGO it is a market cap of 140 million I don't know the stock انت مسرحي فولت امني تتنقى طريقه لكازلي this is one of the worst stocks انا خاب زرع اخوان مالتي ምናልባት እንታይ ካለ ሊኻ ይርካ ይደኑ ንብራን ሐውና ጽቡቕ ዝወጽ ግን አይርኢላና ኣለኹ ኣብዚ ቻርት እንተሪኢኻ this is ቀዳማይ ነገር 100 ማርኬት ካብናታ 140 ሚሊዮን 140 ሚሊዮን ከኣደና ኣብዚ 200 ለና ከከንደ ገንዘብ ኣዋፂና ክነብፅሕ ንኽእል ገንዘብ ክኸውን ይኽእል ውሕዲ ማለት እየ ስለዚ ትካል ብጣዕሚ ንእሽተይ ትካል እያ ትሕቲ 1 ቢልዮን ማርኬት ካብ ዘለዎ ቁርብ ጥንቀቕበሉሉ ትሕቲ 1 ቢልዮን ማርኬት እሞ ኣብዚ ግዜ እዚ ብጣዕሚ ተጠንቀቑሉ እየ ክብል ዝደሊ ካልእ ግን ኣይደኖ ምክንያቱ
ስፕሊት እናገበሩ እዮም ኣብዚ በፂሖም ዘለዉ ሪቨርስ ስፕሊት ንብሎ ማለት ታሕቲ ትወርድ እሞ ተመሪሶም እቲ ብርክታት ዓፃፂፎም ክሳይ ይህቡካ እምበር 429,000 ንሓንቲ ብርኪ በፂሓ ነይራ እያ ሕጂ 29 ዘይኮነ ተበፂሓ ግን እንታይ እዩ ከም ንሪኦ ዘለና ሪቨርስ ስፕሊት ገለ እናገበሩ እዮም ኣብኡ ኮይዶም ዘለዉ ስለዚ ጅስት ቢኬርፉል ኣይትውስኽን እያ ማለት ኣይኮንኩን ሞመንተም ክትከይድ ትኽእል እያ ሃንደበት ከምዚ ናይ ሎም 13% ወሲኻ ዘላ ኢን ሪያሊቲ ግን እዚ ሕማቕ ስቶክሲ ከምዚ ዓይነት ስቶክስ ስለዚ እየ ቢኬርፉል ተጠንቀቕ ኔክስት ሬት ካት ኣይ ቲንክ ክገልፀልኩም ፀኒሐ ይመስለኒ ሕጂ ድሕሪ 4 መዓልቲ ክህልወና እዩ وقدمي هذا شوية تقولناهم هنا مرحبا لك بزعبا RDW ريدوير واو 10% قليلة I mean نبعلا نتاتكالا يكون كون ريسيرش جيريا جن كمزي ناي اير تاكسي نبلن بعلم نفرت كم تاكسي خوين نزقلقلا جن باير زخدا زلوها كمزي ناي رواندا قالت تاريخهم ابز حلفه غزي حد الشمس نيرم شروبي اي رواندا ديم يا ري نيرا هو كوما عينتها تسرح تناتهم فاندامنتال تناتهم مزايتات جن اكستريم زخون ريسكتات زي وسيدنا تمراز يكون يا اي ثينك فاندامنتال ناتهم جن اسكو بقولوا هوري الكابزي RWD stock RW Redwire RDW sorry RDW هذا بليون ماركت كاب زلوا بتاع من اشتي اذا تحت 6 بس حنيرا زلعل 26 ابز غزي زخنا تحت خيد الله ابز غزي صبق كستاير خبانا لوا زين تكالات زين تقدم مهنيات قبع الأوبر ابكم مخنا اطينا غلغل سلازبولو تن ناشو تكالاتين قرب كسيا زقلات تشع غزي مالتي نابنت اوبر لومي اوبر نشيت هاسيا انترينا اوبر تاتكال مالتي تا ستوك بنزيد لك هذا ماركت كام نوتري غير 1 بليون يزلوا زلعل زبصحاتلو 26 نيرو 6 خازن تحته سلاز درجنا تستحت ترجع لنا كم نري ازلنا يير تو ديت اوف كورس 56% قولي نري لنا بعيني واقات نري علينا جست بي كيرفول تكنا مهنيات انتينا اش تكالاتين كمنا كوانتم كنا نصرحنا اوبر ستوك لو ميريوا 5% قولي لا عند مهنيات انتين تلكاني ليفت لك اخنا تتكال ناي ليفت ستوك كبابي 13% وسيخات لا اوبر كا قديلا اب حد عود يسرح يعني زي انت كنا مهنيات قنتاي ليفت اب تو داي بلا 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 مسناي جوجل زلو مثل ويمو تاريخ هذا مالتها بسي بي ليفت shares pop on Waymo deal to bring robotaxi to Nashville next year ابز مزل عمتنا نابشل ناب ناشفيل دي ناشباي بس ويمو بارتنرشيب اتيا ديل جيرا اتيا تي روبوتاكسي بعدين مكان درايف زغبر اخت اتيا يزبلو مالتي حج ساين موبايل لي تمالخ زينا انت زبنيرو اوبر حدش روبوتاكسي ناي اير تاكسي ختم سي اسلس تبعها منالبات مسكم ولي لا كون تقلا زبل امنت علني ان رياليتي ግን ያ በጣም ንሽይ ትካልያ ሞር አ ሞመንት ማቶ ከይድ ካክት ከይድ ምርናቶም ፈንዳሜንታል ሪካ ከይድ ዝኹሉ ትካላት ከማን ኣይኮኑን ካለ ኣሕዋት ብዙሓት ኣለኹም ፕሊስ ሼር ግበርሎም ኣብኡ ከለኹም እሞ ቀንዲ ግን ክልተ መልእኽቲ ክሓልፈልኩም ኣብኡ ከለኹ የውፀና ከለና ክልተ መልእኽቲ ኣገደስቲ ሓደ ቲክቶክ ትሪእዎ እንተሃሊኹም ናትና እዚ ልዕሊ 9,000 ፎሎወርስ ዘለዎ ማለት እዩ እዚ ካልእ ብናትና ልክዕ ከም ናትና ቪድዮታት ከም ናትና ክስታይ ገይሮም ዳውንሎድ ገይሮም ዘእትውዎ ኤኣይ ክኸውን ይኽእል እዩ ሰብ ክኾን ይኽእል እዩ ማይሃብና አይድያ ንሶም ከየት ኣለኹም ግን ፕሊስ ተጠንቀቑ ሓንቲ ብዙሕ ፎሎወርስ ዘለዎ ኣላው 788 ይሰሎት ብጣዕሚ ብዙሕ እዩ ስለዚ ዳት ፊደል ፋይናንስ እያ ዘላ which is ጌጋት ናትና ዳት የብሉ ገለ የብሉ ማለት እዩ ሓንቲ ቲክቶክ ጥራሕ ክትልውን ትኽእል ኣብ ኢንስታግራም ከምኡ ኣብ ፌስቡክ ከምኡ ኣብ ኩሉ ስለዚ ጥንቅቕ በሉ ናተይ ጥራይ ዘይኮነ ግን ናይ ካልእ ኣብዚ ናይ ኣሕዋትና ሼር ዝገብሩ ፋይናንሻል ኢንዱስትሪ እንተሃልዮም ከም በዓል ሳሚ ማለት እዩ ያ ተጠንቀቑሎም ኣብዚ ተሪኢኹም 400 ፎሎወርስ ይብል ኣሎ ብዙሕ ላይክስ ከዓ ይህልዎም ስለዚ እዚኦም ኩሎም ፌክ ዝኳ ናትና ይኮነ እዩ ዝኻሊ ምስኡ ስክሪንሾት ስለ ፀንሐ ጥራይ ስለዚ ያ እንትኽኢልኩም ብሎክ ጥራይ ዘይኮነ ሪፖርት ግበርዎ ኢኹም ነቲ ናትና ዘይኩም ግብሪ ሪፖርት ትገብሩ ነቲ ፌክ ዝብልዎ ዘለዎ ማለት እዩ ካልእ
sorry ካልእ ኣብዚ ዝመፅ ዘሎ ወርሒ ዝጅምር ናይ 3 ወርሒ ሓድሽ ኮርስ ክጅምር እዩ ኣብዚ ዝመፅ ዘሎ ሰሙናት ማለት እዩ ብዛዕባ ስቶክ ማርኬት ኩሉ ዘጠቃለለ ብዛዕባ ክሪፕቶ ካረንሲ ኩሉ ዘጠቃለለ ወርሒ ወርሒ እናገበርና ማለት እዩ ብዛዕባ ሪል ስቴት ናይ ገዛውቲ ከዓ ሓድሽ ኮርስ ኩሉ ዘጠቃለለ ናይ ከባቢ ናይ ወርሒ ዝወስድ ናይ 3 ወርሒ ሓድሽ ትምህርቲ ስለ ዘሎ ምናልባት ሬጅስተር ክትገብሩ ትደልዩ እንተሃልይኹም ፕሊስ ከጥፍኩም ክስተግበኒ በዚ ፊደል ፋይናንስ ዝብል ኣብቲ ናይ ቻት ኮንታክት ክትገብሩ ትኽእሉ ክትፅሕፍሉ ትኽእሉ ኢኹም ክምለሰኩም እየ ኣትሊ ወይ ቴሌፎን ብጌረ ክሰድልኩም እየ ክንመሃር ደሊና ኢልኩም ፀሓፉለይ ኣብ ልዕሊኡ ናይ ሰንበት ከዓ ትምህርቲ ተወሳኺ ቀዳም ማለት እዩ ብዛዕባ ናይ ገዛ ወይ ገለ ሓፈሻዊ ሕፅር ዝበለ ክራሽ ኮርስ ክንበኩም ክንፈትና ዝመፅ ዘሎ ሰሙናት ስለዚ ኣብ ቴሌግራም ክትፅንሑ ንምባል ኢለ እዚኣ ዘዘኻኽረኩም ዘለኹ ካልእ እንታይ ኣሎ ረቢ ዘረሳዕናዮ ምናልባት ድሕሪ ለንዲኣቲ ምናልባት የሰማዕ እኳ ተኮይነ ናይ ኢንቪድያ ገና ናይ ቻይና ተሓሊፍኩም ዲኹም ተንኪፍ እያ ፀኒሐ ይወሳ ያ ኦኬ ድሓዳ ሳቢልና ሎማዓንቲ ሓደ ካብቶም ፅቡቅ ኣታውታት ደምፁ ናይ ቻይና ካምፓኒታት እዮም ከም በዓል አሊባባ ማለት እዩ ያ አሊባባ ካንታይ አንፃር ናይ ኢንቪድያ ዝኸደሉ ኣብዚ ሕጂ ግዜ ብዙሕ ተኣሽሙ ረኪቦም ኣለዉ ስምምዕ ምክንያቱ ቻይና ናይ ኣሜሪካ ትካላት ስለደኸልከለተን ሓንቲ ካብ እንድወድቃት ብሮድኮም እያ ማለት እዩ መጀመርታ ንኢንቪድያ እቲ ዜናሃሪማ ድሒሩ ከዓኒ ንብሮድኮም ማለት እዩ 3.87 ከባቢ 4% ወሪዳ ኣላ ማለት ዓንቲ ክሳብ 5 በፂሓ ነይራ ናይ ኣሜሪካ ካምፓኒታት ኣብ ቻይና ናተን ቺፕ ከይሸጣ ተኣጊደን ማለት እዩ እዚ ከዓኒ ከም በዓል ኤንቪድያን ብሮድኮምን እዩ ዝፀሉ ማለት ብቐጥታ ንሕራ እዚአን ናይ ኣሜሪካ ትካላት ኣብ ቻይና ቺፕ ክሸጣ ዘይክኢለን እተን ናይ ቻይና ዘለዋ ካምፓኒታትን ነቲ ናይ ክላውድ ኮምፒቲንግ ወይ ድማ ዳታ ሰንተርን ክሕዝኦ ማለት እዩ ሓንቲ ካብቶም ናይ ኢኮመርስ ዝዓበየት ካምፓኒ ከዓኒ አሊባባ ከምቲ ቅድሚ ሕዚ ዝበልናያ ብዙሕ ስምምዓት ፈጢራ ኣላ ምስተን ዝዓበየ ካምፓኒታት ናይ ቻይና ሎማዓንቲ ዝወፅእ ዜና እንታይ ድብል ቻይና አሊባባ ቺፕ ሳይት ሸይጥ እያ ቺፕ ስለሸይጥ እያ ትገብር ነቲ ዳታስ ተለቁሓብ እያ ማለት እዩ ነቲ ዳታ ሰንተርስ ተለቁሓብ ብቐጥታ ግን ቺፕ ኣይትሸጠሉን እያ ዋላ ኣብ ቀፃሊ ፍሪ ይኹኑ ናይ ምሻጥ መደብ ግን የብሎምን ማለት እዩ ሲት መትከሎም ግን ካብ ግዜ ናብ ግዜ ክለዋጥ ትኽእል እዩ ሲት ዘበሎ ዘረባ ግን ስዩ ማለት እዩ ዳታ ሰንተር ክትሕዞ ምዃና ብምግላፃ ሎማዓንቲ ፅቡቅ ዕቤት ኣምፅያ ከም በዓል ጄዲ ገለ ካልኦት ትካላት እውን ፅቡቅ ዕቤት ኣምፅኦም ማለት እዩ ናይ ቻይና ትካላት ብጣዕሚ ክውስኹ ኢሎም ናይ ኣሜሪካ ትካላት ግን ከም ኤንቪድያ ኣቢጎ ኦራክል ኣኤምዲ ዝኣመሰላ ብዙሓት ናይ ሴሚኮንዳክተር ትካላት ክወራ ተራእየን ማለት እዩ ካልእ ዝነበረና እንታይ ነይሩ ሎማዓንቲ እሱታት ይወል ሓንቲ ድሓር ምሸጥ ጥራሕ ኢና ክንፅበ ኣብ ግዜ ድራር እቶም ዓበይቲ ሲዮታት ዶናልድ ትራምፕ ኣሰኒሞ ናብ ዓዲ እንግሊዝ ከይዶም ኣለዉ ኣብኡ ምብፃሕ የካይድ ኣሎ ብዙሕ ዘረባታት ክዛረቡ እዮም ማለት እዩ ግን እቲ ዘገድሰና ኣብቲ ማርኬት ፅልዋ ትገብር እዩ ሓንቲ ፓላንቴራ ናይ ከባቢ 790 ከባቢ ሚልዮን ማለት እዩ ውዕል ክትረክብ ከም ትኽእል ኣብ ዓባይ ብሪጣንያ ገሊፆም ኣለዉ ስጋብ ዘይተሰማምዑ ግን ወላ ሓንቲ ኣብ ኤክስ ንዛሕ ዘሎ ዜናታት ማለት እዩ ካልእ ኤንቪድያ ከምኡውን ኤንቪድያ ምስ ኦፕን ኤአይ ቀድሚ ናብ ዓባይ ብሪጣንያ ምኻዶም ዳሓለፈ ሰሙን ኣብ ዓዲ እንግሊዝ ክገብርዎ ዝኽእሉ ወፍሪ ክዘራረቡ ቀንዮም ከም ዝመስለኒ ኣዝዩ ግዙፍ ዝኾነ ወፍሪ ክገብሩ እዮም ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ኣርቲፊሻል ኢንቴሊጀንት ማለት እዩ እዚ ከዓኒ ሎሚ ወይ ድማ ፅባሕ ምስ ተዘራረቡ ክንሰምዖም ኢና ማለት እዩ ካልእ ካብኣ ከይወፀና ከላ ካብታ ናይ ዓዲ እንግሊዝ ናይ ኤንቪድያ ሲኢኦ በቲ ካብ ቻይና ዝመፅእ ገራ ሎማዓንትስ እንታይ ከም ዝኾነ ተሓቲቱ ነይሩ ዝኾነ ነገር ክብል ኣይክእልኒ ግን ሕማቅ ይስማዓኒ ገሪሉ ነይሩ ማለት እዩ ሓሳብ ቀይሩ መልሲ ይህቡ ሓፂር ዝኾነ መልሲ ይህቡ ማለት እዩ እቲ ፖለቲካ ናይ ቻይና ናይ ኣሜሪካ ሲ ከምኡ ክኸውን ከምዘይግባእ ብሓፂሩ ግን ምስ ዶናልድ ትራምፕ ብዛዕባኡ ተዘራሪቦም እንተኮይኖም ተሓቲቱ ነዋይ ተዘራርብና
مشت جن كنزارب كم نخل ويد ما دونالد ترامب بعلو كحتى نخم زخل تسفى لني قريلو مالتي سلازي أبزنا تشاينا قدايز ملكت قاني لو معان مشت لحراني نتي تزاربو لقوت يوم ويكاني نتسا قري فمو مالتي معك نتسينا كنسو معينا انتاي كم زبال أو يزمركس سلازي ناي فيدرال ريزيرف بودينا كي عباد إنجليز يقبل وفرتها تاي كم زمست أنا خم كاتا تزالنا مالتي يا صبغ روبي ناي دولار نابتس عن شوعة almost كخيد نري لنا ناي inflation قرب فرعي كله سلازق ولا ستوسق مالتي متنا انترست ريت هذا أب عداق أبزجن من اللي كان ذلك دول أقعد أمو قينو دولينغو مالتي دول جيمز بلوازلو DUOL دولينغو I know it قانقوا سواهيلي خمار لايلة داونلود جيريا كفتنا دايلة مالتي أقعد أمو قينو ناي فتخو انتي كتاتقلها ولا نعيز يشجرن مخاب تكنولوجيا دحن داولكس نجمة راخم يخونو so in reality ناي قانقوا ممهاري دولينغو قانقوا تمهار لخا سبانيش ترلي دلي خير قانقوا مالتي على إنه تكرينا دوليغو ስለዚህ ኣገዳሲ ዝኾነ እዩ ኣብ ጥቕሚ ብዓለም ብሰብዓይኒ ኢንቨስትመንት ግን ማስ ቀሊል እዩ በዓል ጉግል ሕጂ ከምኡ ክገብራ ክእለ እየን ብቐሊሉ ኣይ ቲንክ ኣፕል ድያ ኣውቶማቲክሊ እዚ ናይ ኢርፎን ዘሎ ምስ ተጠቀምካስ ኣውቶማቲክሊ ቀልጢፉ ትራንስሌት ክገብረልካ ዝኽእል ነገራት ኣምፂኦም ስለዚ ኣይ ቲንክ ዝኾነ ትካል ቀልጢፋ ክትኣትዎ ትኽእል እያ ዝብል እምነት ኣለኒ ናተይ ሓፈሻዊ ናይ ዱኦሊንጎ ማለት እዩ ካብኡ ሓሊፈ ግን ብዙሕ ውሽጢ ኣትየ ክሳይ ዘበልክዎ የለን ፎርቲነት I don't know FTNT حماق أتاوي ما تيم أب زحلة فهن ريق لنا ستيل جن 8 يزولو I think دولار كوست أبريج غيركم منتزنيكم أتليس كسب تحتنا أبنا it's not bad تعمي حماق يقولون كده أبزق جزء من 4 عقل خد اللي خلي مانياتو السايبر سيكوريتي اندستري بحال قال لك هاتك قوة يخلي اللي زعملوا له عودي سلزقونه بحف الشمالتي كراود سترايك نبعلو بوز حي كدن ستيل جن كابنا بعد فورتنيت سحيش أنت كيدا غيره لازم تنكي حوات عداقة I think تعاتي له نوي حد ساعات مولو حيناكم مثلني من البعد كاب نفسه كف أبدي سابا يزل له أجزن باكم نهار كذا جميل برهنا please make one video about how to use ChatGPT or other AI tools in stocks and crypto. Thank you for everything. I will try. Thank you. صبغ recommendation صبغ حسابي سلة. I will try. جزية بمرأي مالتي. سمسارة بزحت تكون عفلت أني حزبات يا ربي من البات حجنا لهم كل مسألة قصالي. سمسارة by سمسارة is growing company. سلام زم quantum stocks بعلمن إيان please thank you. كوانتم ستوكس بعد جن حجي I think مجزء أيضا إنه يثبت challenge I think ربي كامورا وinvolved سلزله مركز تأخذ نخلي أنا جنا ودن تاكيد مع the moment يعني تقضي فين على خير إنه حتى الجزية إنه مبالي ليه مالتي لذا حلف عمت 6 سنتيم زنبرت نعملت RGTI إنترين يعني 6 سنتيم زنبرت حتى الجزية بايزوي رقم يكون عم يصير يقول تعليهم كتش 24 أموداتا حجي جن 20 كنتنا الله نايك لعل كل تشح كباب تشحن 500% لعل غيره مالتي لازم just be careful امبرزي انين RGTI تبل سيمبول كتاع تخليها INQ تبل سيمبول كتاع تخليها كي BTS يا بزح كده لومي 10% وصيغه دي ويف مالتي كله هايبي بمومنتم زغيديو just be careful ما سرديت كل وقت مالو خم نيروبي رديت هادي وبعد ريسك وصدلو سلازي ناتكم توسع غير رديت كتوصل هذا مرازي يكون yeah, interest rate should be not cut. Imagine interest rate cutting plus high tariffs cost consumers, high cost first need remove tariffs and then cutting interest rates adding fuel to the fire. It's not logical. I mean, كابان نسوم فولتو ننتهي قرص ولهم حفش أو قلنا تمكن الصراحة نتهيو تي inflation أبقى متيأتو ويم تي economy نتوقع لك معاريو أبقى متيأتو ويم تي صراحة الساعة مسادات مالتي. سلازي inflation is very high. I agree يوهانس. تي سرح زرخوا بوجن كنديت خفيتني أتحلف ربع 29 شحت رأي سرح خفيته 235 دقيقة التثبيت استقبلوا له سلازي داس ديزاستر حدا جاب هالنسوم على دي سلازي تكندي انترست زغورز أمزر له تناي إنفليشن زي كونه تي انتهي زبالي تناي سرح أن implement rate وكان أبريسيشن كيدا نازل له سلازلومي بتزرعني جام ذهب بوجن على زمزلو كل 3 عامات نبكل 10% target
كهرمو ويكا كم صوهم زغنو هيبو مالو باتو will see I agree with you somehow مساخة سما ما يعبت ناي inflation كريو خلهم هنا ناي تعرف زي تفلت أنا قرالو بزح زي تفلت أنا قرال لنا ترامب هم سيانا خمي يكونوا تي تعرف نلوز لنا خمي يخون بزح uncertain نجاري زلنا but we'll see it makes it exciting is go bro boring try يكون تعداقا مالتي يا سامسورا بزحت حتى لو ربي نبقى صالح زينا له نمسا فورنا وقل بزح عفوتين يا سامسارا دي سامسارا اوكي يا كساب حجي مسانا بصنحكم بلبي نمسكونكم ربي بلبي إذا مسكناك بزح بزح نتحقق لنا تشيز جود صبوغ استفر عليه كونسبت حسابات كوسدو كاباي كاباخا كابكال عزيز حقا زخويني سمعني ስለዚህ ታንኪ ሶ ማች ክቡራት ኣሕዋት ፅባሕ ቲክቶክ ምናልባት ላይቭ ክንኣቱ ኢና ቲክቶክ እንተሃሊኹም ሓደ ክልተ ብዙሕ ተጠቃሚ ኮንኩ ናብ ቲክቶክ ካ ግን ኣብኡ ሓደ ክልተ ሓበሬታት ከነመሓላለፍ ንኽእል ኢና ግዜ ስለ ዘለና ፅባሕ ማለት ናይ ምሸት ቀዳም ግን ናይ ገዛ ወይ ገለ ክምህር ይኸውን እዩ ምናልባት ናይ ሓደ ሰዓት ምፍረቓን ዝኸውን ብድሕሪኡ ከዓ ናይ ስቶክ ማርኬት ናይ ክሪፕቶ ናይ ገዛውቲ ናይ ፋይናንሻል ኢንዱስትሪ ኩሉ ብሓፈሻ ዘጠቃልል ትምህርቲ ስለ ዘሎ ክመሃሩ ዝደልዩ ከም ተቐዲሙ ክሕብረኩም ፀናሕኩ ኣብ ፌስቡክ ሃይ እንተኢሎምኒ ወይ ከዓ ሓበሬታ እንታይ ከም ዝደልዩ ክመሃር ደልየ ከምዚ ኢሎም ዝፅሓፍለይ እሞ ክምለሰሎም ይኽእል እየ ስለዚ ኣብ ዘለኩም እቲ ፊደል ፋይናንስ ዝብል كتاب حجم سنة مصنعكم جن thank you so much interest rate قررت interest rate يوسخ إذا كان جزء صلوح قبل لي رأي overall جن إزولو بزجزتي economy بس زي ترجع جز أنا قرص لزولو 100% خوينا نسون كمان صار تايم حلال كلنا نمزلو سلزية long term كسب زخنة investment نابوز زي شجر يقولون thank you so much أبقى تعالي الرحلة thank you يا ربي سلام جد كلهم